الائي ڪهڙي قسم پهرين زال جو نالو ڇا آهي؟ قيامت. ڇا نالو اٿس؟ قيامت. يار مان ڪهڙي جڳهه تي اچي وئي آهيان. قيامت. اڇا ٻي زال جو؟ طوفان. ها؟ طوفان طوفان. هاء الله باقي ٻه ٽي گهر رهيل آهن ڳوٺ جا ڪري جان ڇڏايان. پيٽ لاء ڇا ڇا نه ڪرڻو پئي ٿو. ڀرپٽ لڳو پيو آ، جوان جماڻ ڀؤ به ٿئي ٿو. پر منهنجي ملڪ مان پوليو ته ختم ٿيندو. مان ته فرسٽ پريارٽي پنهنجي ملڪ جي حوالي سان پوليي لاء اچان ٿي ته منهنجي ملڪ مان پوليو ختم ٿئي. منهنجي ملڪ جا جيڪي ٻار معصوم آهن اهي ان بيماريء کان بچن. چلو پوء پنهنجي جان ٿوري جيڪڏهن لڳي ته ڇا ٿي پيو. هائي شڪر آ ڪوئي گهر ته نظر آيو. الله تالو آ. الائي ٻار آهن به. اڳتي ڏسان. ڪير آ؟ السلام عليڪم ادا. وعليڪم السلام. ادا پوليو وارا آهيو ننڍڙا ٻار آهن توهان جي گهر جي جي بلڪل آهن. سڏ ڪيو. نه ماشاءالله هي وڏا وڏو آ ٻار پوليو جيترو نه آهي 5 سالن کان مطلب ننڍو 3 سال 2 سال. ننڍي ڪاڪا کي وٺي سڏ ڪري اچيس. هي آ ٻيو ننڍڙو. سو ڪيوٽ نه هي به ماشاءالله وڏو آ. ايج گهڻي آهي هن جي؟ هن جي 6 سال. ها نه پوء 6 سال نه 5 سالن کان گهٽ نه 5 سالن يا 5 سالن تائين. ٻيو هن پرسان اٿو پٺاڻ جو گهر ان جي ۾ ننڍڙا ٻار اٿن. جي جي ان جي ٻار اٿو. Thank you ادا. ٺيڪ آ هلو بابا هلو. گوراشا راشا دل تراشا وو منهنجا پيارا پرين دل جو دلبر هڪ آهي وو السلام عليڪم. السلام عليڪم. وعليڪم السلام. پوليو جي طرفان آيا آهيون توهان کان ڪجهه پڇا ڳڇا ڪرڻي هئي. بسم الله پوليو وارو باجي آيو آ ويهو باجي ويهو بسم الله ڪري ويهوس هتي ويهوس ويهوس بسم ٿوري الله. سري ته ويهو. ٿورا اڃا سري ڪاڏي ويهو. سري ويهان سيتي ته ويٺو آهيانس حڪم ڪريس. ڇا نالو آهي توهان جو؟ منهنجو نالو؟ جي جي. اهو منهنجو نالو مجبوري. ها؟ مان توهان کان توهان جا حالات نه ٿي پڇان توهان کان توهان جو نالو ٿي پڇان. اهو مڙا منهنجو نالو مجبوري آ. اڇا مجبوري اڇا شادي ٿيل اٿو؟ بلڪل ٿيل آ. اڇا گهڻا با ڪيترو ٽائيم ٿيو اٿو؟ سال ٿيو آ هڪڙو. اڇا ماشاءالله ته پوء ٻار؟ ٻه ٻار آهن. سال ۾ گهڻو ٽائيم ٿيو آ شادي کي؟ منهنجي شادي کي هڪڙو سال ٿيو آ. ٻار مون کي ٻه آهن. اهو ڪيئن؟ اهو مڙا ڳالهه سمجهه ۾ توکي ڪونه ٿو اچي. منهنجا ٻه شادي ٿيل آهن ٻه. اڇا اڇا ٻه شاديون ٿيل آهن. هڪڙو منٽ مان لکي وٺان. ٻه شاديون ٿيل آهن. الائي ڪهڙي قسم جو. پهرين زال جو نالو ڇا آهي؟ قيامت. ڇا نالو اٿس؟ قيامت. يار مان ڪهڙي جڳهه تي اچي وئي آهيان. قيامت. اڇا ٻي زال جو؟ طوفان. ها؟ طوفان طوفان. توهان ته مونکي الجهن ۾ وجهي ڇڏيو آهي لالا. ڇا ٿيس؟ مطلب ڪهڙي ٽائيپ جا. اڇا خير پهرين ٻار جو نالو ڇا اٿو؟ پهرين ٻار جو نالو آهي ولو. ولو اڇا ٻئي ٻار جو؟ سانڍ. ها؟ سانڍ. خدا جي ڪمال لالا سوري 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 پليز برو نه منائجو مطلب توهان جا نالا ئي ايڏا عجيب آهن مونکي لڳي ٿو مان مطلب ڪنهن ماڻهوء جي گهر نه ڪنهن چڙيا گهر ۾ آئي آهيان. مڙس تنهنجو مغز خراب ٿيو اٿس ڇا؟ نه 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 توهان ٿڌا ٿيو منهنجو مغز خراب ناهي ٿيو توهان نالا ئي اهڙي قسم جا ٻڌايو ٿا نه ته يقين ڪيو مان ڏاڍو شاڪڊ ۾ آهيان. خير اڇا شادي شده زندگي ڪيئن ٿي گذري؟ ڏاڍو سٺو ٿو گذري. ماشاءالله ڇا ڪندا آهيو؟ خير. توهان؟ مان شادي ڪندو آهيان. ٻه ته ڪري ڇڏيون اٿو ني. پوء ٽي ڪرڻ جو پروگرام اڃا آهي. استغفرالله توبه توبه ان کان سوا ٻيو ڪوئي ڪم نه اٿو؟ في الحال اهو ئي ڪم آهي. توهان جو شادي ٿيل آهي؟ شٽ اپ your mouth. لالا اٿو ڀلا ٻارن کي وٺي اچو نه ته مان انهن کي پوليو پياريان. وو مڙا ڪنهن جا ٻار وٺي اچان؟ هاڻي ته تون چيو منهنجون ٻه زال آهن ٻنهي کي ٻار آهن طوفان ۽ قيامت. وو اهو ته بلڪل صحيح آهي اهو طوفان به آهي قيامت به آهي پر وٺي ڪهڙا ٻار اچانس؟ هڪڙو طوفان ڀاڀي جو، هڪڙو قيامت ڀاڀي جو ٻار. وو قيامت به آهي، طوفان جو به آهي، وٺي ڪهڙي کي اچانس؟ سانڍ کي وٺي اچيس. وو سانڍ ناناڻي ويو آهي يار. اڇا هن ٻئي جو نالو ڇا آهي؟ ولو. ولو کي وٺي آ. اهو ولو به اوڏي ويو آهي يار، گهمڻ ويو آهي. ته پوء ايڏي دير منهنجو ٽائيم ڇو ضايع ڪئي؟ جڏهن ٻار نه آهن ته پوء منهنجو هتي ويهڻ جو ڪوئي چڱو فائدو ڳالهه ناهي. ٻڌيس، ڳالهه ٻڌيس. ها. هن ۾ گهڻي وارو قلفي ٿو هلائين؟ ها؟ هن ڊٻي ۾ گهڻي وارو قلفي ٿو هلائين؟ او خردماغ، عقل کان پيدل، هن ۾ قلفي نه، هن ۾ پوليو جي ويڪسينيشن آ. او مڙ پولڪا ٿو هلائي. به هڪڙو منٽ يار صبر ڪريس، گهڻي وارو پولڪا ٿو هلائيس يار، اهي پئسا مان توکي ڏيانس. او مائي گاڊ، ڪهڙي مينٽل ماڻهو مان ڦاٿي آهيان اچي. ادا صبر منهنجي ڪريس. ڳالهه ٻڌ ڀاء، هن ۾ هڪڙو منٽ يار، مان سمجهي ويم گهڻي وارو اٿس. هن ۾ آئس ڪريم ناهي. ته باقي ڇا اٿس؟ هن ۾ پوليو جا ڦڙن واري دوا آهي. پوليو جو ڦڙن وارو دوا آهي؟ جي. او اچي يار هن کي نه ٿڌ ۾، ٿڌ ۾ رکڻو پوندو آ ٽيمپريچر. پوء ٿڌ هاڻي ڪاٿي، هاڻي ته گرمي آ، ايڏو پگهر ٿو اچي. پوء تڏهن ته ڪول ٽيمپريچر تي رکي آ ته ويڪسين خراب نه ٿئي. کوڙ اهو ويڪسين خراب نه ٿيندو آ، ڇا ٿيندو آ؟ اوف الله، تنهنجو دماغ ڪاٿي آ؟ دماغ منهنجي مٿي ۾ آ. ته پوء ڪهڙيون ڳالهيون ٿو ڪرين؟ قلفي ڏي، پولڪا ڏي، مطلب ڇا؟ مان توکي قلفي واري ٿي لڳان؟ ٻارن کي پوليو پيارڻ آهي، هن ۾ دوا محفوظ رهندي آهي تاڪه اسان جا ٻار دوا جيڪا پيئن ته اها ايڪسپائر نه ٿئي، ٻارن کي نقصان نه ٿئي. پوء هاڻي تنهنجي هن ۾ ڊٻي ۾ دوا آهي؟ جي. پوء گهڻي جو پياري ٿو؟ او مائي گاڊ، هي گورنمينٽ جي طرفان فل فري آف ڪاسٽ آ، گهڻي جو نه، پيسن ۾ نه ڏيندا آهيون. معنيٰ بلڪل مفت ۾ آ. تون ته صفا ئي مينٽل آن، صفا. او مڙا، تون هاڻي ائين ڪريس، هڪڙو مان کي به پياريس يار. رات جو مون کي ڏاڍو کنگهه ٿئي ٿو يار، مان کي پياريس نه کي کوليس. ادا مان توهان کي نٿي پياري سگهان، توهان جي عمر ئي ناهي، توهان وڏا آهيو. الله ڪير ٿو چئي يار مان وڏو آهيان يار، مان شربت خان اڃا ننڍو آهيان. توهان هوندؤ ننڍا پر هي پوليو جي دوا جيڪي 5 سالن تائين ٻار هوندا آهن انهن کان گهٽ هوندا آهن انهن کي پياريندا آهيون اسان. تون ته خير سان ماشاءالله کائي پي موٽيو آهين موئا ڄانگهٽ. اڙي مڙ، هي پوليو جو دوا ننڍن ٻارن کي پياريندا؟ يس. پوء هي هڪڙو منٽ هتي، هڪڙو منٽ ويس ڳالهه ٻڌيس، هڪڙو منٽ ويس ڳالهه ٻڌيس، هڪڙو منٽ ڳالهه منهنجو دماغ جو ڏهي ڪري ڇڏيو آ صفا، تون مون کي ناهي ويهڻو. نه ڏهي مان نه کائيندو آهيان، ڏهي مان نه کائيندو آهيان. هڪڙو منٽ ويٽ باجي قسم الله، هڪڙو منٽ هتي ڳالهه ته ٻڌيس، هڪڙو منٽ ويس ته هتي مريس ته هتي ڳالهه منهنجو ٻڌي، چون ٿو ڳالهه ٻڌي، هي جهڙو تون پوليو ٺاهي ٿو. ها. اهو تون پاڻ ٺاهيو آهي؟ مان ناهي ٺاهيو اهو، اها گورنمينٽ ڏيندي آهي، ٻاهران ٺهندي آهي هن جي ويڪسين. پوء کنگهه جو دوا ناهي؟ نه. پوء هاڻي تون ڳالهه ٻڌيس، تون ڏاڍو ڀلو ڪم ڪريس ٿو. جي. هي تون ڳوٺ ڳوٺ ۾ وڃيس. جي. سڀني ننڍن ننڍن ٻارن کي اهو پوليو پياريس ٿو. جي. معنيٰ جيئن هي پوليو پيئڻ سان جيڪو ٻار معذور ٿئي ٿو، هي ان جو ڄنگهه بانهه بيهي رهي ٿو. ائين نه ڪر، سچ ۾ نه ٿي وڃي. هي معنيٰ مان توکي ٻڌايانس ٿو يار، اهو جيڪو ڄنگهه بانهه بيهي رهندو آهي، هن پيارڻ سان اهو ختم ٿي ويندو آهي. اهو ٿيندو ئي ناهي. هن پيارڻ سان اهو ختم. ٿيندو ئي ناهي. جي معنيٰ هڪ دفعا اهو ٿي وڃي ته اهو ختم ناهي ٿيندو. ان جي بچڻ جي احتياط جي وجه سان هي ٻارن کي پياريندا آهيون ڪنهن جا تاڪه اڳتي ٻچڙا؟ هلي معذوري جي شڪار نه ٿين. ڪنهن جا ٻچڙا؟ هاڻي مان دٻو کڻي نه تنهنجي منهن ۾ هڻندم. تنگ ڪري هڪڙو ڇڏيو منٽ اٿئي. ڳالهه ٻڌيس بابا، هي ڳالهه ٻڌو، هي جيڪو آهي نه هي پوليو وارو جيڪو مائي ڪهڙي آيو آهي ڳوٺ ۾ اسان جي آئي آهين؟ ڳوٺ ويسي ۾. هن ڳوٺ جو نالو ڇا آهي؟ هڪڙو منٽ ڳالهه ٻڌيس، هي لالي شربت خان جو ڳوٺ آهي. صحيح چوندا آهن، بابا، مشڪرن جو ڳوٺ آهي اڙي پورو. ڳالهه ٻڌيس هن کي يار، ڳالهه ٻڌائڻ ڏي. هي باجي آيو آهي اهو پوليو وارو، هي چئي ٿو ته مان ٻارن ننڍڙن ننڍڙن کي پياريندم پوء ان کي پوليو نه ٿيندو. بابا هي جيڪو توهان جي ڳوٺ ۾ به اچي، توهان پنهنجو هن باجي سان تعاون ڪيوس، پوء توهان جي ٻارن کي پوليو پياري ته پوء توهان جا ٻار جن معذور به نه ٿيندا، خوش چڱا ڀلا هوندا، توهان به خوش گذاريندو ۽ توهان جا ٻار به جيڪو آهي نه خوش گذاريندا. باجي هاڻي تون ڀلو ڪم ڪرين ٿو، هڪڙو منٽ منهنجي طرفون تون کي. Thank God توهان کي فائنلي ڳالهه سمجهه ته اچي وئي. منهنجي طرفون ۽ توکي ڪجهه خرچي ۽ تون ڪجهه پولکو بولکو وٺي کائينجس. نه ادا مهرباني توهان جي thank you سو مچ. مان 4 هي 5 هي 50 روپيو منهنجي طرفون توکي خرچي آ. نه ڀاء انهي ڪا ضرورت ناهي. هي 50 روپيو منهنجي طرفون خرچي آ، تون اسان جو باجي آن، تون اسان جي ڳوٺ ڳوٺ اچين ٿو، سڀني کي پوليو پيارين ٿو، سلام آ تان پوليو وارن کي، هي وڏو مهرباني تنهنجو قرب، وڏو مهرباني. Thank you سو مچ. منهنجي طوفان به اچي نه، مان ان کي به چيندم، قيامت کي به چيندم، تون پنهنجي ٻارن کي پوليو پيار، ٺيڪ آ. توهان عوام کي به جيڪو آ سو ميسيج ڏيو ته توهان ڏي پوليو واريون ليڊي اچن ٿيون ته پليز ڪائنڊلي توهان پنهنجي ننڍڙن ٻارن کي پوليو پياريو تاڪه اهي معذوري جي شڪار کان بچن. ڪاٿي آ عوام، ڪاٿي آ؟ ڪوئي به ملئي ته انهن کي چئو. او عوام ايڏي اچيس يار. عوام. ٺيڪ آ ادا مان وڃان ٿي، اوڪي الله حافظ.